علیکم، کیا حال ہے جناب؟ ٹھیک ٹھاک، طبیعت صحت ٹھیک؟ میں محمد وسیم تے تساں یوٹیوب چینل تے وسیم خان ولاگز۔ ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے جیں میرا یوٹیوب چینل سبسکرائب کائنی کیتا، او میرا یوٹیوب چینل سبسکرائب کر گھنے۔ تے پچھے تہاکوں استاد ملے ویندا ہے، او ہک یوٹیوبر ہے میرا استاد۔ استاد۔ مبارکاں۔ ہݨ دکان تے ڄلدے پئے، استاد وݙا یوٹیوبر تے سہیل ساݙا او وی وݙا یوٹیوبر ہے۔ اساں ہاں تریہے ہک یوٹیوبر۔ اے استاد گھملی مشن، مشن وائرل، 1.2 ملین سبسکرائب ہے استاد دا۔ ایویں استاد؟ Okay, okay. Subscribe کر، انہیں کوں آکھ کریسن۔ Okay, okay. Search کریسن، اوکے۔ سرچ کرائے۔ انہیں کوں آکھ سرچ کرائے۔ یار، اے تاں بھڑدے مرے کھاندے نو۔ سہیل بھائی، تسی کی کردے پئے ہو؟ ایݙے تک وݙا توں ہی کروں، ایݙے تاں تک ہک منٹ۔ چیک کرا، فری فائر کیتا پئے۔ تے مارکا، میں اڳلے سین دے نال تھیوائے، تے استاد کملی بوتل چیندا پئے، بوتل پیندے آئے، تے باقی دھڑک کے جیوو میں کھڑا، او آہدن کھوسے کھڑن، اتھاں استاد کملی تے استاد سہیلی کھڑا۔ دھڑک کے۔ دھڑک تے کھڑن، اے آہدن تساں ایویں دنگدے آؤ، اتھاں ٻیٹھے ہیں۔ مارکا ہݨ پہنچ ڳئے استاد دے، میں سمجھ ہاؤس وچ۔ تے پاݨی استاد چلدا رہ ڳئے، پاݨی چلدا رہ ڳئے تے پاݨی سارا ضائع تھیا پیا ٻوٹے وچ۔ ہݨ تاں لا ݙتس، خیر ٻوٹے کنے زیادہ پاݨی تھی چکے۔ تے اے ݙیہدے پئے وے۔ جے میرے یوٹیوب چینل تے نویں ہو تو سبسکرائب لازماً کریسو، سبسکرائب کرݨ نہ بھلسو۔ تے باقی لو you so مچ۔ او آہدن کھوسا دھڑک کے کھڑے، ایݙے استاد کھڑے، تساں آؤ پئے، اے مارکا تہاݙی حاضری اچ کھڑا ہی کھڑے۔ کیویں استاد؟ جی ہاں، جی ہاں۔ توں کھڑے ہی تاں، اوکے۔ اے دھڑکدے ہیں ونے۔ ہاں۔ تے جناب، ہݨ اڄ دی ویڈیو اینڈ کریندے ہیں، میری آوݨ والے ویڈیو دا انتظار کریسو۔ کیویں استاد؟ جی ہاں۔ تے باقی لو you تھی ڳیا، ساری سنگت دا یار سپورٹ کرو، مہربانی کرو، وݙی محنت کرݨا، ݙینہہ رات ولاگ بݨاوݨ دی وݙی کوشش ہوندی ہے میری۔ باقی سو مچ۔